دوستو، ہن چپس کڈنا سٹارٹ کر لینے میں۔ دوستو، اے تکو افطاری نے ٹائم اللہ تعالیٰ نی رحمت برس رہی ہے، بارش ہو رہی ہے، بارش سٹارٹ ہو گئی ہے۔ روزے نی افطاری نے ٹائم اللہ تعالیٰ اپنی رحمت برسا رہے نے۔ الرحمن الرحیم۔ السلام علیکم بھین بھراؤ، دوستو، بزرگو، سب ٹھیک ٹھاک ہوسو تساں؟ میں بھی ٹھیک ٹھاک ہاں، امید کرنا تساں سارے جتھے بھی ہوسو اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو، تے خیر خیریت نال ہوسو، تے خوش باش ہوسو۔ تساں تکنے پے او اپنا فیملی چینل کامران شہزاد کشمیری۔ دوستو بزرگو، اج تساں نی خدمت چ اک نئی ویڈیو لے کے حاضر ہویا ہاں۔ اج 2 رمضان مبارک ہے۔ اللہ تعالیٰ اس ماہ رمضان نیاں نیکیاں، برکتاں، رحمتاں سمیٹنے نی ہر بندے توفیق دے۔ تے اللہ تعالیٰ ساریاں پر اپنی رحمتاں نزول فرمائی رکھے، آمین۔ تے دوستو بزرگو، اج نی ویڈیو بنانے نا مقصد اے سی، اج میرے 1000 سبسکرائبر پورے ہو گئے ن۔ شکر الحمدللہ، جتنا شکر ادا کراں اللہ تعالیٰ نا کم ہے۔ اے سارے 1000 جیڑا سبسکرائبر پورا ہویا وے میرا، اے سارا تساں نے محبتاں تے سپورٹ نی وجہ تو ہویا وے۔ اللہ تعالیٰ جیڑے بھی میرے دوست بھائی، بھین بھراواں جنہاں می سپورٹ کیتی، اللہ تعالیٰ انہیں صحت دے، خوش رکھے۔ تے اسے طرح دوستو یارو میری سپورٹ کرنے رہے۔ اجے حالی سبسکرائبر پورے ہوئے ن 1000، اجے 4000 گھنٹہ واچ منٹ میں پورا کرنا میں، تے تساں نے سپورٹ نی تے تعاون نی مزید ضرورت ہے می۔ تے اسے ہی تساں میرے نال بھرپور تعاون کرنے رہے۔ تے میں تساں نویں نویں ویڈیو لا کے اپلوڈ کرنا رہساں، تساں تکنے رہے۔ تے واچ ٹائم میرا پورا تساں کرنا میں، تے اللہ تعالیٰ تساں اس نا اجر دیسی۔ تے خوش رہو۔ تے دوستو، ویڈیو سٹارٹ کرنے تو پہلے اک باری پھر میں اپنے سارے فالوور نا بہت بہت شکریہ ادا کرنا واں، جنہاں میری سپورٹ کیتی ہے تے میں اس یوٹیوب نے چینل وچ 1000 سبسکرائبر پورے کرنے چ کامیاب ہو گیا۔ تے دوستو، اج بارش بھی تھوڑی ہلکی ہلکی ہوئی ہے، اللہ تعالیٰ نا شکر ادا کرنے آں۔ مثلاً اج موسم بہت خوشگوار ہو گیا ہے، روزہ بھی ماشاءاللہ ٹھنڈا ٹھنڈا جا رہا ہے۔ تے ویڈیو میری لائک کرے تے شیئر کرے، کمنٹس لازمی کرے۔ تے میرے چینل کی جنہاں نواں اوپن کیتا ہے دوستاں یاراں، انہیں ریکویسٹ ہے میرے چینل کی سبسکرائب کرو، نال ہی گھنٹی نا بٹن کلک لازمی کریا کرو، تاکہ جلے میں نئی ویڈیو لاں تو تسیں میری نئی ویڈیو نا نوٹیفکیشن بآسانی ملی جایا کرے۔ تے تساں میری نئی ویڈیو تکیا کرو تے لائک کریا کرو، شیئر کریا کرو دوستاں کی۔ دوستو، اے تکو موسم کافی خوشگوار ہو گیا ہے، تھوڑی بارش ہوئی ہے، اللہ نی رحمت، رمضان ٹھڈا ہو گیا روزہ۔ اے تکو تساں دکھائی دے رہیا ویڈیو چ، موسم کافی خوشگوار ہو گیا ہے۔ او سامنے دوستو دربار کھڑی شریف نی مسجد ہے، بابا پیر شاہ غازی دمڑی آلی سرکار۔ تو میں تھوڑا اپنے گاؤں نا تساں ویو دسیا ہوا ویڈیو چ۔ تے ہن افطاری نی تیاری نا بندوبست کرساں۔ 2-3 گھنٹے رہ گئے نا افطاری نا ٹائم ہونے آلا، اج دووا رمضان ہے۔ تے اس ساری ماشاءاللہ رمضان نے 30 روزے پورے گزر جاسن، پتہ ہی نہیں لگنا گا۔ رحمتاں نا تے نیکیاں برکتاں آلا مہینہ ختم ہو جاسی۔ تاں ہن روزے نی افطاری نا بندوبست کرساں تاں تساں تھوڑی سی ویڈیو دساں۔ دوستو، افطاری نی تیاری سٹارٹ ہو گئی ہے۔ اے میں چپساں واسطے آلو کٹن لگیا واں۔ تے چپس بناساں اج۔ تے نال ہور چیزاں وی ہوسن افطاری واسطے۔ تے ویسے عام دیہاڑیاں وچ وی بندہ چپس پکوڑے تے سموسے کھانا وے، پر جیڑا نا روزے نی افطاری ویلے کھاؤ نا چپس پکوڑے سموسے، تے اس نا مزہ ہی الگ ہے۔ تے جے چپس پکوڑے یا سموسے نہ آون افطاری وچ، تے افطاری نا مزہ ہی نہیں، کوئی صحیح نہیں آونا۔ تے ہن میں چپس کٹن لگے آں، آلو، اے تکو تیاری جاری ہے۔ تو ویسن تے مکس ہو گیا ہے، تے ہن اے تیل بایا کڑاہی چ، تے ہن اگے لائی ہے، تے تیل گرم ہووے تے فیر چپس کڈنا سٹارٹ کرساں۔ تے اس تو بعد فیر پکوڑے وی تھوڑے کڈساں۔ دوستو، ہن اے چپس کڈنا سٹارٹ کر لینے میں۔ بس افطاری کی گھنٹہ ہی رہ گیا ہے۔ تے اج دوسرا رمضان ہے۔ پہلے چپس بناساں تے فیر تھوڑے پکوڑے بناساں۔ تو چپس تیار ہونے پے نا۔ تے اس تو بعد فیر پکوڑیاں نی واری ہے۔ تے ہور سامان افطاری نا تیار ہونا پیا نالو نال۔ دوستو، ہن چپس تیار ہو گئے نا۔ اے تیلا چوں میں کڈن لگے آں چپس۔ اے تک سکنے او چپس تیار ہوئے۔ دوستو، ہن پالک آلے پکوڑے بنانا پیا، چپس بس بن گئے نے۔ ہن پالک آلے پکوڑے بننے پے نے۔ گرما گرم پکوڑے تیار ہو رہے ہیں جی، افطاری بس تھوڑے ٹائم رہ گئے۔ تو افطاری نا سامان تیار ہو گیا ہے، چپس، پکوڑے، سموسے، سارا کچھ تیار ہو گیا ہے گرما گرم۔ تے بس کوئی 10-15 منٹ رہ گئے نا افطاری کی۔ اے جام شیریں وی بنایا ہے، نال ہے چٹنی ہے، کیچپ ہے، فروٹ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط۔ یا اللہ، افطاری کے ٹائم تیری بارگاہ دعا کرنا، یا اللہ، جتنے مسلمان بھین بھرا بیمار، انہیں صحت و تندرستی دے۔ یا اللہ، جتنے بھی پریشان حال، انہیں پریشانیاں دور فرما۔ یا اللہ، ماہ رمضان نیاں نیکیاں برکتاں سمیٹنے ہر مسلمان کی توفیق دے۔ یا اللہ، اساں رزق روزی کی برکت پا۔ یا اللہ، اساں صغیرہ کبیرہ گناہ کو معاف فرما۔ یا اللہ، جتنے بھی لوگ مسلمان بیمار ہیں دنیا، یا اللہ، انہیں شفا دے، آمین۔ یا اللہ، روزے نی افطاری ٹائم تیری بارگاہ دعا کرنا، یا اللہ، سارے بھین بھرا مسلماناں کی صحت۔ مسجد وچ افطاری نا روز اعلان ہونا وے، تے تسی اعلان سنائی دینا پیا ہے۔ تمام روزہ دار نمازیوں سے گزارش ہے کہ روزہ مسجد میں آ کر افطار کریں۔ مسجد میں روزے کی افطاری کا انتظام کیا گیا ہے۔ تمام روزہ دار تے پورا رمضان اس طرح اعلان ہونا، مسجد وچ افطاری نا بندوبست کیتے ہونا نے کنا میں عبداللہ مسجد چلو چک حسنی۔ دوستو، اے تکو افطاری نے ٹائم اللہ تعالیٰ نی رحمت برس رہی ہے، بارش ہو رہی ہے، بارش سٹارٹ ہو گئی ہے۔ روزے نی افطاری نے ٹائم اللہ تعالیٰ اپنی رحمت برسا رہے نا۔ اس رحمت نی برسات نے صدقے تے روزے نی افطاری نے ٹائم نے صدقے اللہ تعالیٰ سارے مسلماناں کی صحت و تندرستی دے، پریشانیاں دور کرے۔ تکو جی، اے بارش لگی ہے، بس روزہ بھی کھلنے والا ہویا ہن، افطاری نا ٹائم نزدیک ہی ہے۔ سائرن ہو گیا ہے تو ہن روزہ افطار ہون لگا ہوا ہے۔ تساں ساریاں نی آواز آونی ہے، ہن افطاری ہونی گئی ہے، تے میں افطاری کرساں۔ دوستو، افطاری تو ہو گئی ہے، تو امید کرنا تساں نی میری ویڈیو وی لائک کرسو، شیئر کرسو دوستاں کی، تے کامران شہزاد کشمیری یوٹیوب چینل وی سبسکرائب کرسو۔ ویڈیو نے آخر وچ ایک واری پھر میں سارے دوست بھین بھراواں نا شکریہ ادا کرنا جنہاں می سپورٹ کیتی ہے، میں شکریہ ادا کرنا انہاں نا جنہاں می سپورٹ کیتی ہے، تعاون کیتا ہے۔ تے میرے 1000 سبسکرائبر پورے ہوئے ن، تے واچ ٹائم رہ گیا۔ امید کرنا تساں میرا واچ ٹائم وی پورا کرسو۔ تے ملنے آں نیکسٹ ویڈیو تک۔ سارے دوست یار اپنا خاص خیال رکھے، دعاواں یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔ خدا حافظ۔